سۈرە غافىر تەرجىمىسى بىرىنچى ئايەتتىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ھامىم. بۇ كىتاب، يەنى قۇرئان، غالىب، ھەممىنى بىلگۈچى ئاللاھ تەرىپىدىن نازىل قىلىنغاندۇر. ئاللاھ گۇناھنى مەغپىرەت قىلغۇچىدۇر، تەۋبىنى قوبۇل قىلغۇچىدۇر. ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. ئاللاھ ئىنئام ئىگىسىدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاقىۋەت قايتىدىغان جاي ئۇنىڭ دەرگاھىدۇر. ئاللاھنىڭ ئايەتلىرى، يەنى قۇرئان توغرىسىدا پەقەت كاپىرلار مۇجادىلە قىلىشىدۇ. ئۇلارنىڭ شەھەرلەردە بېرىپ كېلىپ يۈرۈشلىرىگە مەغرۇر بولۇپ كەتمىگىن. ئۇلار، يەنى مەككە كاپىرلىرىدىن بۇرۇن نۇھنىڭ قەۋمى ۋە ئۇلاردىن كېيىنكى پەيغەمبەرلىرىگە قارشى ئۇيۇشقان ئاد ۋە سەمۇدقا ئوخشاش جامائەلەر پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلدى. پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغۇچى ئۈممەتلەردىن ھەر ئۈممەت ئۆزلىرىنىڭ پەيغەمبەرلىرىنى ھالاك قىلىشنى قەستلىدى. ھەقنى بىكار قىلىش ئۈچۈن باتىل سۆزلەر ئارقىلىق پەيغەمبەرلىرى بىلەن مۇنازىرە قىلىشتى. شۇنىڭ بىلەن ئۇلارنى ھالاك قىلدىم. مېنىڭ ئازابىم قانداق ئىكەن؟ شۇنىڭدەك، يەنى ئىلگىرىكى ئۈممەتلەرگە تېگىشلىك بولغاندەك، رەببىڭنىڭ ئازابى كاپىرلارغا تېگىشلىك بولدى. ئۇلار دەۋزەخ ئەھلىدۇر. ئەرشنى كۆتۈرۈپ تۇرغان ۋە ئەرشنىڭ چۆرىسىدىكى پەرىشتىلەر رەببىگە تەسبىھ ئېيتىدۇ. ھەمدە ئېيتىدۇ. ئۇنىڭغا ئىمان ئېيتىدۇ. مۆمىنلەرگە مەغپىرەت تىلەيدۇ. ئۇلار ئېيتىدۇ: رەببىمىز، سېنىڭ رەھمىتىڭ ۋە ئىلمىڭ ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. تەۋبە قىلغانلارغا ۋە سېنىڭ يولۇڭغا ئەگەشكەنلەرگە مەغپىرەت قىلغىن. ئۇلارنى دەۋزەخ ئازابىدىن ساقلىغىن. رەببىمىز، سەن ئۇلارنى ئۇلارنىڭ ئاتا-بوۋىلىرىدىن، ئاياللىرىدىن، ئەۋلادلىرىدىن ياخشى بولغانلارنى ئۇلارغا ۋەدە قىلغان مەڭگۈلۈك جەننەتكە كىرگۈزگىن. سەن ھەقىقەتەن غالىبسەن، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىسەن. رەببىمىز، سەن ئۇلارنى يامان ئىشلاردىن ساقلىغىن. سەن كىمنى يامان ئىشتىن ساقلايدىكەنسەن، شۈبھىسىزكى، بۇ كۈندە سەن ئۇنىڭغا رەھمەت قىلغان بولىسەن. بۇ چوڭ بەختتۇر. شۈبھىسىزكى، كاپىرلارغا ئاللاھنىڭ دۇنيادا سىلەرگە بولغان غەزىپى سىلەرنىڭ ئاخىرەتتە بىر-بىرىڭلارغا بولغان غەزىپىڭلاردىن ئېشىپ چۈشىدۇ. چۈنكى سىلەر ئىمانغا دەۋەت قىلىناتتىڭلار، لېكىن ئىمان ئېيتمايتتىڭلار، دەپ نىدا قىلىنىدۇ. ئۇلار، رەببىمىز، بىزنى ئىككى قېتىم ئۆلتۈرۈپ، ئىككى قېتىم تىرىلدۈردۈڭ. بىز گۇناھىمىزغا ئىقرار قىلدۇق. ئەمدى چىقىش يولى تېپىڭلار، ئەمدى چىقىش يولى تېپىلارمۇ؟ دەيدۇ. بۇ شۇنىڭ ئۈچۈندۇركى، سىلەر ئاللاھنى بىر دەپ بىلىشكە چاقىرىلغاندا، بۇنى ئىنكار قىلدىڭلار. ئەگەر ئاللاھقا شېرىك كەلتۈرۈلسە، يەنى لات، ئۇززا قاتارلىق بۇتلارغا چوقۇنۇشقا چاقىرىلساڭلار، ئۇنى تەستىق قىلىسىلەر. يەنى ئۇلارنىڭ ئىلاھلىقىنى ئېتىراپ قىلىسىلەر. ھۆكۈم يۈكسەك، بۈيۈك ئاللاھقا خاستۇر. ئاللاھ سىلەرگە قۇدرىتىنىڭ ئالامەتلىرىنى كۆرسىتىدۇ. سىلەرگە كۆكتىن يامغۇر بىلەن رىزىق چۈشۈرۈپ بېرىدۇ. پەقەت ئاللاھنىڭ تائىتىگە قايتقان كىشىلەرلا ئاللاھنىڭ ئايەتلىرىدىن ۋەز-نەسىھەت ئالىدۇ. دىنىڭلارنى شېرىكتىن ۋە رىيادىن ساپ قىلغان ھالدا ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. كاپىرلار ياقتۇرمىغان تەقدىردىمۇ. ئاللاھنىڭ مەرتىۋىسى يۇقىرىدۇر. ئاللاھ ئەرشنىڭ ئىگىسىدۇر. خالايىق مۇلاقات بولۇشىدىغان كۈن، يەنى قىيامەت كۈنىدىن ئاگاھلاندۇرۇش ئۈچۈن ئاللا ئۆز ھۆكمى بويىچە بەندىلىرىدىن خالىغان ئادەمگە ۋەھىي چۈشۈرىدۇ. ئۇلار قەبرىلەردىن چىققان كۈندە ئاللاھقا ئۇلاردىن، يەنى ئۇلارنىڭ ئەھۋالىدىن، ئەمەللىرىدىن، سىرلىرىدىن ھېچ نەرسە مەخپىي قالمايدۇ. بۈگۈن پادىشاھلىق كىمگە خاس؟ غالىب بىر ئاللاھقا خاستۇر. بۈگۈن ھەر ئادەمگە قىلغان ئەمىلىگە يارىشا جازا بېرىلىدۇ. بۈگۈن زۇلۇم يوقتۇر. ئاللا ھەقىقەتەن تېز ھېساب ئالغۇچىدۇر. ئۇلارنى قىيامەت كۈنىدىن ئاگاھلاندۇرغىن. ئۇ چاغدا دىللار قورقۇنچنىڭ قاتتىقلىقىدىن بوغۇزلارغا قاپلىشىۋالىدۇ. ئۇلار قايغۇ-ھەسرەتكە تولىدۇ. زالىملارغا يېقىن دوست ۋە شاپائىتى قوبۇل قىلىنىدىغان شاپائەتچى بولمايدۇ. ئاللا كۆزلەرنىڭ خىيانىتىنى ۋە دىللاردىكى يوشۇرۇن نەرسىلەرنى بىلىپ تۇرىدۇ. ئاللا ئادىللىق بىلەن ھۆكۈم چىقىرىدۇ. ئۇلار ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىۋاتقان مەبۇدلار ھېچ نەرسىگە ھۆكۈم چىقىرىشقا قادىر ئەمەس. ئاللا ھەقىقەتەن بەندىلەرنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر. ئۇلارنىڭ ئىشلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئۇلار زېمىندا سەير قىلىپ، ئۇلاردىن ئىلگىرى ئۆتكەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزەتمىدىمۇ؟ ئۇلار بولسا زېمىندا كۈچ-قۇۋۋەت ۋە يادىكارلىقلار، يەنى ئۆي-ئىمارەت قۇرۇش جەھەتتە بۇلار، يەنى سېنىڭ قەۋمىڭنىڭ كاپىرلىرىدىن ئۈستۈن ئىدى. گۇناھى تۈپەيلىدىن ئاللا ئۇلارنى جازالىدى. ئۇلارنى ھېچ ئەھەدى ئاللاھنىڭ ئازابىدىن ساقلاپ قالالمىدى. بۇ شۇنىڭ ئۈچۈندۇركى، ئۇلارغا پەيغەمبەرلىرى روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلگەن ئىدى. ئۇلار ئىشەنمىدى. شۇنىڭ بىلەن ئاللا ئۇلارنى جازالىدى. ئاللا ھەقىقەتەن كۈچلۈكتۇر. ئاللاھنىڭ ئازابى قاتتىقتۇر. بىز مۇسانى مۆجىزىلىرىمىز بىلەن، روشەن دەلىل بىلەن ھەقىقەتەن فىرئەۋنگە، ھامانغا ۋە قارۇنغا ئەۋەتتۇق. ئۇلار مۇسانى يالغانچى، سېھىرگەر دېيىشتى. مۇسا ئۇلارغا دەرگاھىمىزدىن ھەق، يەنى پەيغەمبەرلىك بىلەن كەلگەندە، ئۇلار مۇسا بىلەن ئىمان ئېيتقانلارنىڭ ئوغۇللىرىنى نەسلىنى قۇرۇتۇش ئۈچۈن ئۆلتۈرۈڭلار، ئاياللىرىنى خىزمەتكە سېلىش ئۈچۈن قالدۇرۇڭلار، دېدى. كاپىرلارنىڭ ھىيلە-مىكرى پەقەت بەربات بولىدۇ. فىرئەۋن ئېيتتى: مېنى قويۇۋېتىڭلار، مۇسانى ئۆلتۈرىمەن. مۇسا ئۆزىنى مەندىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن رەببىنى چاقىرسۇن. مەن ھەقىقەتەن مۇسانىڭ دىنىڭلارنى ئۆزگەرتىۋېتىشىدىن ياكى زېمىندا، يەنى دۆلەتتە قالايمىقانچىلىق تۇرغۇزۇشىدىن قورقىمەن. مۇسا ئېيتتى: مەن ھەقىقەتەن مېنىڭ رەببىم ۋە سىلەرنىڭ رەببىڭلار بولغان ئاللاھقا سېغىنىپ، ھېساب كۈنى، يەنى قىيامەت كۈنىگە ئىشەنمەيدىغان ھەر بىر مۇتەكەببىرنىڭ زىيانكەشلىك قىلىشىدىن پاناھ تىلەيمەن. فىرئەۋن خانىدانىغا مەنسۇپ، ئىمانىنى يوشۇرىدىغان بىر مۆمىن ئادەم ئېيتتى: سىلەر رەببىم ئاللا دېگەن كىشىنى ئۆلتۈرەمسىلەر؟ ھالبۇكى، ئۇ سىلەرگە ھەقىقەتەن رەببىڭلارنىڭ دەرگاھىدىن روشەن دەلىللەرنى ئېلىپ كەلدى. ئەگەر ئۇ پەيغەمبەرلىك دەۋاسىدا يالغانچى بولسا، يالغانچىلىقنىڭ زىيىنى ئۇنىڭ ئۆزىگىدۇر. ئەگەر ئۇ راستچىل بولسا، ئۇ سىلەرنى قورقۇتقان ئازابنىڭ بىر قىسمى سىلەرگە كەلدى. بىر قىسمى سىلەرگە كېلىدۇ. ئاللا ھەقىقەتەن ھەددىدىن ئاشقان يالغانچىنى ھىدايەت قىلمايدۇ. ئەي قەۋمىم! بۈگۈن سەلتەنەت سىلەرنىڭ ئىلكىڭلاردىدۇر. مىسىر زېمىنىدا سىلەر غالىبسىلەر. ئەگەر بىزگە ئاللاھنىڭ ئازابى كەلسە، ئۇنىڭدىن قۇتۇلۇشقا بىزگە كىم ياردەم بېرىدۇ؟ فىرئەۋن ئېيتتى: مەن سىلەرگە پەقەت نېمىنى توغرا دەپ قارىسام، شۇنى مەسلىھەت بېرىمەن. سىلەرنى مەن پەقەت توغرا يولغا باشلايمەن. مۆمىن ئادەم ئېيتتى: ئەي قەۋمىم، سىلەرنىڭ نۇھ، ئاد، سەمۇد قەۋملىرىگە ئوخشاش ۋە ئۇلاردىن كېيىنكىلەرگە ئوخشاش جامائەلەر ئۇچرىغان جازاغا ئۇچرىشىشىڭلاردىن قورقىمەن. ئاللا بەندىلىرىگە زۇلۇم قىلىشنى خالىمايدۇ. ئەي قەۋمىم، مەن سىلەر ئۈچۈن ھەقىقەتەن قىيامەت كۈنىدىن ئەنسىرەيمەن. ئۇ كۈندە دەۋزەخ ئازابىنىڭ دەھشىتىدىن قورقۇپ، ئارقاڭلارغا چېكىنىسىلەر. سىلەرگە ئاللاھنىڭ ئازابىدىن ھېچ قۇتۇلدۇرغۇچى بولمايدۇ. كىمكى ئاللا ئۇنى گۇمراھ قىلىدىكەن، ئۇنى ھىدايەت قىلغۇچى بولمايدۇ. شەك-شۈبھىسىزكى، ئىلگىرى سىلەرگە يۈسۈف ئاللاھنىڭ دەرگاھىدىن روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلدى. ئۇ ئېلىپ كەلگەن دەلىلدىن سىلەر ھامان شەكلەندىڭلار. تاكى ئۇ ۋاپات بولغاندا دەلىل-پاكىتسىز ھالدا، ئاللا ئۇنىڭدىن كېيىن ھەرگىز پەيغەمبەر ئەۋەتمەيدۇ دېدىڭلار. ئاللا گۇناھتا ھەددىدىن ئاشقۇچىنى، دىندا شەكلەنگۈچىنى مۇشۇنداق ئازدۇرىدۇ. ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە ئۆزلىرىگە ئاللاھ تەرىپىدىن كەلگەن ھېچقانداق دەلىل بولماستىن قارىسىغا جاڭجاللىشىدىغانلار ئاللاھنىڭ دەرگاھىدا ۋە مۆمىنلەرنىڭ نەزىرىدە قاتتىق نەپرەتكە قالىدۇ. بۇزغۇنچىلىق قىلىپ ئىماندىن باش تارتقان، بەندىلەرگە زومىگەرلىك قىلغان ھەرقانداق ئادەمنىڭ دىلىنى ئاللا مۇشۇنداق پېچەتلىۋېتىدۇ. فىرئەۋن ۋەزىرى ھامانغا: ئەي ھامان، ماڭا بىر ئېگىز بىنا سالغىن. ئۇنىڭ بىلەن مەن ئاسماننىڭ دەرۋازىلىرىغا يېتىشىم مۇمكىن. شۇنىڭ بىلەن مەن مۇسانىڭ ئىلاھىنى كۆرەي. مەن ھەقىقەتەن مۇسانى يالغانچى دەپ گۇمان قىلىمەن، دېدى. فىرئەۋنگە ئۇنىڭ يامان ئەمەلى شۇنداق چىرايلىق كۆرسىتىلدى. فىرئەۋن گۇمراھلىقى تۈپەيلىدىن ھىدايەت يولىدىن مەنئى قىلىندى. فىرئەۋننىڭ ھىيلە-مىكرى پۈتۈنلەي بەربات بولدى. فىرئەۋن خانىدانىدىن ئىمان ئېيتقان كىشى ئېيتتى: ئەي قەۋمىم، سىلەر ماڭا ئەگىشىڭلار، مەن سىلەرنى توغرا يولغا باشلايمەن. ئەي قەۋمىم، بۇ دۇنيا تىرىكچىلىكى پەقەت ۋاقىتلىق پايدىلىنىشتىن ئىبارەتتۇر. ئاخىرەت ھەقىقەتەن مەڭگۈلۈك قارارگاھتۇر. كىمكى بۇ دۇنيادا بىرەر يامانلىقنى قىلىدىكەن، ئۇنىڭغا ئاخىرەتتە شۇنىڭغا لايىق جازا بېرىلىدۇ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، كىمكى ئۆزى مۆمىن تۇرۇپ بىرەر ياخشى ئىش قىلىدىكەن، ئەنە شۇلار جەننەتكە كىرىدۇ. جەننەتتە ئۇلارغا ھېسابسىز رىزىق بېرىلىدۇ. ئەي قەۋمىم، ماڭا نېمىكى سىلەرنى مەن دەۋزەختىن قۇتۇلۇشقا دەۋەت قىلىۋاتسام، سىلەر مېنى دەۋزەخقە دەۋەت قىلىۋاتىسىلەرغۇ؟ سىلەر مېنى ئاللاھنى ئىنكار قىلىشقا، مەن بىلمەيدىغان نەرسىلەرنى ئۇنىڭغا شېرىك كەلتۈرۈشكە دەۋەت قىلىسىلەر. ھالبۇكى، مەن سىلەرنى غالىب، بەندىلەرنىڭ گۇناھلىرىنى ناھايىتى مەغپىرەت قىلغۇچى ئاللاھقا دەۋەت قىلىۋاتىمەن. ھەقىقەتەن سىلەر مېنى ئۇنىڭغا، يەنى بۇتقا ئىبادەت قىلىشقا چاقىرىسىلەر. ئۇنىڭ دۇنيا ۋە ئاخىرەتتە ئۆزىگە ئىبادەت قىلىشقا چاقىرغىنى يوق. بىزنىڭ ئاخىر بارىدىغان جايىمىز ئاللاھنىڭ دەرگاھىدۇر. گۇمراھلىقتا ھەددىدىن ئاشقۇچىلار ئەھلى دەۋزەختۇر. سىلەرگە ئازاب نازىل بولغان چاغدا، سىلەرگە ئېيتقان سۆزۈمنىڭ راستلىقىنى ئەسلەيسىلەر. مەن ئىشىمنى ئاللاھقا تاپشۇرىمەن. ئاللا ھەقىقەتەن بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللا ئۇنى فىرئەۋن جامەسىنىڭ سۇيىقەستلىرىدىن ساقلىدى. فىرئەۋن جامەسىگە ئەڭ يامان ئازاب چۈشتى. ئۇلار ئەتىگىنى، ئاخشىمى ئوتقا توغرىلىنىپ تۇرىدۇ. قىيامەت قايىم بولغان كۈندە، ئەي فىرئەۋن جامەسى، ئازابنىڭ ئەڭ قاتتىقىغا، دوزاخ ئوتىغا كىرىڭلار دېيىلىدۇ. ئۇ چاغدا ئۇلار دوزاختا ئۆزئارا مۇنازىرىلىشىدۇ. ئاجىز ئەگەشكۈچىلەر ھاكاۋۇر ئەگەشتۈرگۈچىلەرگە، شۈبھىسىزكى، بىز سىلەرگە ئەگەشكەن ئىدۇق. بىزدىن دوزاخ ئازابىدىن بىر قىسمىنى ئېلىپ تاشلىيالامسىلەر؟ دەيدۇ. ھاكاۋۇر ئەگەشتۈرگۈچىلەر، شۈبھىسىزكى، بىز ھەممىمىز دوزاختىدۇرمىز. ئاللا ھەقىقەتەن بەندىلەرنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقاردى، دەيدۇ. دوزاختىكىلەر دوزاخقا مۇئەككەل پەرىشتىلەرگە، سىلەر رەببىڭلارغا دۇئا قىلىڭلار. ئۇ بىزدىن بىر كۈنلۈك ئازابنى يېنىكلەتسەك ئىكەن. ئۇ بىزدىن بىر كۈنلۈك ئازابنى يېنىكلەتسە ئىكەن، دەيدۇ. ئۇلار، يەنى دوزاخقا مۇئەككەل پەرىشتىلەر، پەيغەمبىرىڭلار سىلەرگە روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلمىگەنمىدى؟ دەيدۇ. ئۇلار، يەنى كۇففارلار، ھەئە، ئېلىپ كەلگەن ئىدى، دەيدۇ. ئۇلار، يەنى پەرىشتىلەر، سىلەر دۇئا قىلىڭلار، لېكىن كاپىرلارنىڭ دۇئاسى پايدىسىزدۇر، دەيدۇ. شەك-شۈبھىسىزكى، بىز پەيغەمبىرىمىزگە، مۆمىنلەرگە ھاياتىي دۇنيادا ۋە پەرىشتە، پەيغەمبەر ۋە مۆمىنلەردىن بەندىلەرنىڭ ئەمەللىرىگە گۇۋاھ بولىدىغان گۇۋاھچىلار ھازىر بولىدىغان كۈندە ئەلۋەتتە ياردەم بېرىمىز. ئۇ كۈندە كاپىرلارنىڭ ئۆزرىلىرى پايدا بەرمەيدۇ. ئۇلار لەنەتكە ئۇچرايدۇ. ئۇلار ئاخىرەتنىڭ ئازابىغا دۇچار بولىدۇ. شۈبھىسىزكى، بىز مۇساغا ھىدايەت ئاتا قىلدۇق. ئىسرائىل ئەۋلادىغا كىتاب، يەنى تەۋراتنى مىراس قىلدۇق. مىراس قىلىپ بەردۇق. ئۇ ئەقىل ئىگىلىرى ئۈچۈن ھىدايەتتۇر ۋە نەسىھەتتۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇشرىكلارنىڭ يەتكۈزگەن ئەزىيەتلىرىگە سەۋر قىلغىن. ئاللاھنىڭ ساڭا ۋە سېنىڭ تەۋەلىرىڭگە ياردەم بېرىش ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر. گۇناھىڭغا ئىستىغپار ئېيتقىن. ئاخشىمى ئەتىگىنى رەببىڭگە ھەمدى بىلەن تەسبىھ ئېيتقىن. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە ئۆزلىرىگە ئاللاھ تەرىپىدىن كەلگەن ھېچقانداق دەلىل بولماستىن، قارىسىغا جەڭجەللىشىدىغانلارنىڭ كۆكرەكلىرىدە پەقەت كىبرى بار. ئۇلار ئاللاھنىڭ نۇرىنى ئۆچۈرۈشتىن ئىبارەت مەقسىتىگە يېتەلمەيدۇ. ئاللاھقا سېغىنىپ، ئۇلارنىڭ شەررىدىن پاناھ تىلىگىن. ھەقىقەتەن ئاللاھ ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ھەممىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاسمانلارنى ۋە زېمىننى يارىتىش، ئەلۋەتتە، ئىنسانلارنى يارىتىشتىن كۆپ قىيىندۇر. ۋەلىكىن ئىنسانلارنىڭ كۆپچىلىكى بۇنى ئۇقمايدۇ. ئەمما ئەما بىلەن كۆزى كۆرىدىغان ئادەم، يەنى مۆمىن بىلەن كاپىر باراۋەر بولمايدۇ. ئىمان ئېيتقان، ياخشى ئەمەللەرنى قىلغان ئادەملەر بىلەن يامان ئىش قىلغۇچى ئادەملەر باراۋەر بولمايدۇ. سىلەر ئاز ۋەز-نەسىھەت ئالىسىلەر. قىيامەت چوقۇم كېلىدۇ. ئۇنىڭدا شەك يوق. ۋەلىكىن ئىنسانلارنىڭ تولىسى ئۇنىڭغا ئىشەنمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ئۆلگەندىن كېيىن تىرىلىشنى، قىيامەت كۈنى بېرىلىدىغان مۇكاپات بىلەن جازانى ئىنكار قىلىدۇ. رەببىڭلار ئېيتىدۇ: ماڭا دۇئا قىلىڭلار، مەن دۇئايىڭلارنى قوبۇل قىلىمەن، تىلىگىنىڭلارنى بېرىمەن. شۈبھىسىزكى، مېنىڭ ئىبادىتىمدىن چوڭچىلىق قىلىپ باش تارتىدىغانلار خار ھالدا جەھەننەمگە كىرىدۇ. كۈندۈزى ئىشلەپ يەتكەن ھارغىنلىقتىن ئارام ئېلىشىڭلار ئۈچۈن ئاللا سىلەرگە كېچىنى قاراڭغۇ قىلىپ ياراتتى. تىرىكچىلىك يولىدا ھەرىكەتلىنىشىڭلار ئۈچۈن كۈندۈزنى يورۇق ياراتتى. ئاللا ئىنسانلارغا ھەقىقەتەن مەرھەمەتلىكتۇر. ۋەلىكىن ئىنسانلارنىڭ تولىسى ئاللاھنىڭ ئېھسانىغا شۈكۈر قىلمايدۇ. ئاللاھنىڭ مەرھىمىتى ۋە نېمەتلىرىگە نانكورلۇق قىلىدۇ. ئەنە شۇ ئاللا سىلەرنىڭ رەببىڭلاردۇر. ھەممە نەرسىنى ياراتقۇچىدۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. قانداقمۇ ئاللاھقا ئىبادەت قىلىشتىن بۇتلارغا ئىبادەت قىلىشقا بۇرۇلۇپ كېتىسىلەر؟ ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلار ھىدايەتتىن ۋە ھەقىقەتتىن شۇنداق بۇرۇلۇپ كېتىدۇ. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەۋمىڭنىڭ ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلىقىغا قايغۇرۇپ كەتمىگىن. ئۇلاردىن ئىلگىرى ئۆتكەنلەرمۇ شۇنداق قىلغان. ئاللا سىلەرگە زېمىننى تۇرالغۇ، ئاسماننى بىنا قىلدى. سىلەرنى سۈرەتكە كىرگۈزدى. سۈرىتىڭلارنى چىرايلىق قىلدى. سىلەرگە تۈرلۈك پاك نەرسىلەرنى رىزىق قىلىپ بەردى. ئەنە شۇ ئاللا سىلەرنىڭ رەببىڭلاردۇر. ئالەملەرنىڭ رەببى ئاللاھنىڭ بەرىكىتى بۈيۈكتۇر. ئاللا ھاياتتۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. دىنىڭلارنى شېرىكتىن ۋە رىيادىن ساپ قىلغان ھالدا ئۇنىڭغا ئىبادەت قىلىڭلار. جىمى ھەمدۇ سانا ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئېيتقىنكى، رەببىمدىن ماڭا روشەن دەلىللەر كەلگەن چاغدا، سىلەر ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىۋاتقان بۇتلىرىڭلارغا ئىبادەت قىلىشتىن مەنئى قىلىندىم. ئالەملەرنىڭ رەببىگە بويسۇنۇشقا بۇيرۇلدۇم. ئاللا سىلەرنى، يەنى ئاتاڭلار ئادەم ئەلەيھىسسالامنى تۇپراقتىن، ئۇنىڭ ئەۋلادىنى ئالدى بىلەن ئابى مەنىدىن، ئاندىن لەختە قاندىن ياراتتى. ئاندىن ئۇ سىلەرنى ئاناڭلارنىڭ قارنىدا بوۋاق ھالىتىڭلاردا چىقىرىدۇ. ئاناڭلارنىڭ قارنىدىن بوۋاق ھالىتىڭلاردا چىقىرىدۇ. ئاندىن كۈچ-قۇۋۋەت ۋە ئەقىلدە كامالەت يېشى قىران ۋاقتىڭلارغا يېتىسىلەر. ئاندىن قېرىيسىلەر. بەزىڭلار بۇرۇن ۋاپات بولۇپ كېتىسىلەر. ئاندىن سىلەر مۇئەييەن ۋاقىتقىچە ياشايسىلەر. سىلەر ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ دەلىللىرىنى چۈشەنگەيسىلەر. ئاللا تىرىلدۈرۈشكە ۋە ئۆلتۈرۈشكە قادىر. ئۇ بىرەر ئىشنى قىلىشنى ئىرادە قىلسا، ئۇنىڭغا ۋۇجۇدقا كەل دەيدۇ-دە، ئۇ ۋۇجۇدقا كېلىدۇ. ئاللاھنىڭ ئايەتلىرى ئۈستىدە جەڭجەللىشىۋاتقانلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار قانداقمۇ ھىدايەتتىن گۇمراھلىققا بۇرۇلۇپ كېتىدۇ؟ ئۇلار كىتابنى، يەنى قۇرئاننى ئىنكار قىلدى. پەيغەمبەرلىرىمىزگە بىز نازىل قىلغان مۆجىزىلەرنى ئىنكار قىلدى. ئۇلار ئۇزاققا قالماي ئىنكار قىلغانلىقلىرىنىڭ ئاقىۋىتىنى بىلىدۇ. ئۇ چاغدا، يەنى دەۋزەخكە كىرگەندە، ئۇلارنىڭ بويۇنلىرىدا تاقاقلار ۋە زەنجىرلەر بولىدۇ. ئۇلار قايناق سۇغا سۆرەپ كىرىلىدۇ. ئاندىن ئوتتا كۆيدۈرۈلىدۇ. ئاندىن ئۇلارغا، «ئاللاھنى قويۇپ شېرىك كەلتۈرگەن مەبۇدلىرىڭلار قەيەردە؟» دېيىلىدۇ. ئۇلار، «ئۇ مەبۇدلار ئۆزلىرىنى بىزدىن چەتكە ئالدى. بەلكى بىز ئىلگىرى ھېچ نەرسىگە ئىبادەت قىلمايتتۇق» دەيدۇ. ئاللا كاپىرلارنى مۇشۇنداق گۇمراھ قىلىدۇ. بۇ ئازاب سىلەرنىڭ زېمىندا ھەقسىز رەۋىشتە گۇناھ قىلىپ، پۇل-مالنى ھارام يوللارغا سەرپ قىلغانلىقىڭلار ئۈچۈن خۇشال بولغانلىقىڭلار ۋە ھاكاۋۇر بولۇپ كەتكەنلىكىڭلار ئۈچۈندۇر. سىلەر دەۋزەخنىڭ دەرۋازىلىرىدىن كىرىپ، ئۇ يەردە مەڭگۈ قېلىڭلار. تەكەببۇرلارنىڭ جايى نېمە دېگەن يامان! ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەۋمىڭنىڭ سېنى ئىنكار قىلغانلىقىغا سەۋر قىلغىن. ئاللاھنىڭ ئۇلارنى ئازابلاش توغرىسىدىكى ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر. ساڭا بىز ئۇلارغا ۋەدە قىلغان ئازابنىڭ بىر قىسمىنى كۆرسەتتۇق. كۆرسەتسەك، بۇ ئاللاھنىڭ ۋەدىسىگە ۋاپا قىلغانلىقىدۇر. ياكى سېنى ئۇنى كۆرسىتىشتىن بۇرۇن ۋاپات قىلدۇرساق، ئۇلار بىزنىڭ دەرگاھىمىزغا قايتۇرۇلىدۇ. قىيامەتتە ئۇلار ئازابقا دۇچار بولىدۇ. سەندىن ئىلگىرى بىز ھەقىقەتەن نۇرغۇن پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق. ئۇلارنىڭ ئارىسىدىن ساڭا بايان قىلىپ بەرگەنلىرىمىزمۇ، بايان قىلىپ بەرمىگەنلىرىمىزمۇ بار. ھېچقانداق پەيغەمبەر ئاللاھنىڭ ئىزنىسىز بىرەر مۆجىزە كەلتۈرەلمەيدۇ. ئاللاھنىڭ ئەمرى، يەنى قىيامەت كەلگەن چاغدا كىشىلەرنىڭ ئارىسىدا ئادالەت بىلەن ھۆكۈم چىقىرىلىدۇ. بۇ چاغدا ھەققە قارشى تۇرغۇچىلار زىيان تارتىدۇ. مىنىشىڭلار ۋە گۆشلىرىنى يېيىشىڭلار ئۈچۈن ئاللا سىلەرگە ھايۋانلارنى ياراتتى. ئۇلار سىلەرگە نۇرغۇن پايدا كەلتۈرىدۇ. ئۇلارغا مىنىپ، دىلىڭلارغا پۈككەن ھاجىتىڭلاردىن چىقىسىلەر. قۇرۇقلۇقتا يۈك تاقىلىرىڭلارنى ئۇلارغا ئارتىسىلەر. دېڭىزدا كېمىلەرگە قاچىلايسىلەر. ئاللا سىلەرگە قۇدرىتىنىڭ ئالامەتلىرىنى كۆرسىتىدۇ. سىلەر ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ قايسى ئالامەتلىرىنى ئىنكار قىلىسىلەر؟ ئۇلار زېمىندا سەير قىلىپ، ئۇلاردىن ئىلگىرىكىلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزەتمىدىمۇ؟ بۇلاردىن ئۇلارنىڭ سانى كۆپ ئىدى. زېمىندا كۈچ-قۇۋۋەت ۋە يادىكارلىقلار، يەنى ئۆي-ئىمارەت جەھەتتە بۇلاردىن ئۈستۈن ئىدى. ئۇلارنىڭ قولغا كەلتۈرگەن نەرسىلىرى ئۇلارغا ئەسقاتمىدى. ئۇلارغا پەيغەمبەرلىرى روشەن مۆجىزىلەر بىلەن كەلگەندە، ئۆزلىرىدە بار ئىلىم بىلەن پەخىرلىنىپ، پەيغەمبەرلەرنى ئىنكار قىلدى ۋە مەسخىرە قىلدى. ئۇلارغا ئۆزلىرى مەسخىرە قىلغان ۋە كەلسە دەپ ئالدىرىغان ئازاب نازىل بولدى. ئۇلار بىزنىڭ ئازابىمىزنى كۆرگەن چاغدا، بىز بىر ئاللاھقا ئىمان ئېيتتۇق، بىز بۇرۇن ئاللاھقا شېرىك قىلغانلىقىمىزنى ئىنكار قىلدۇق، دېدى. بىزنىڭ ئازابىمىزنى كۆرگەن چاغدا ئېيتقان ئىماننىڭ ئۇلارغا پايدىسى بولمىدى. بۇ، يەنى ئازابنى كۆرگەندە ئېيتقان ئىماننىڭ پايدىلىق بولماسلىقى ئاللاھنىڭ بەندىلەر ئارىسىدا تۇتقان يولىدۇر. بۇ چاغدا كاپىرلار زىيان تارتقۇچى بولدى.